ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ياپونىيە قوغدىنىش قىسىملىرى جۇڭگونىڭ شەرقىي دېڭىز فلوتىنى 4 سائەت ئىچىدە گۇمران قىلىمىز دېدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىنغان ئىدى. بۈگۈن بۇ خەۋەرنىڭ مەزمۇنىنى سىلەرگە تونۇشتۇرىمىز. جۇڭگونىڭ گېنېرالى لى ياجيا قاچاندۇر بىر ۋاقىتتا ماقالە يېزىپ، ياپونىيە دېڭىز قوغدىنىش قىسىملىرى ئەگەر ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلايدىغان بولسا، جۇڭگونىڭ شەرقىي دېڭىز فلوتىنى 4 سائەت ئىچىدە دېڭىزغا چۆكتۈرۈۋېتىمىز دېدى دەپ كۆرسەتكەن. جو بايدېن رەئىس شى جىنپىڭغا مۇنداق دېگەن: ياپونىيە بىر كېچىدىلا ئاتوم يادرو قوراللىرىغا ئىگە بولالايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىنغان ئىدى. بۈگۈن بۇ خەۋەرنى سىلەرگە تونۇشتۇرىمىز. مۇئاۋىن پىرېزىدېنت جوزېف بايدېن رەئىس شى جىنپىڭغا مۇنداق سۆزلەپ بەرگەن: ئەگەر چاۋشيەننىڭ يادرو قوراللىرىنى تەرەققىي قىلدۇرۇش تۈرلىرى چەكلەنمەيدىغان بولسا، ياپونىيە يادرو قوراللىرى ئارقىلىق ئۆزىنى قوراللاندۇرۇشقا مەجبۇر بولىدۇ. مۇئاۋىن پىرېزىدېنت جوزېف بايدېن مۇنداق كۆرسەتكەن: ئەگەر بىز ئورتاق چارە ئىزدەپ، چاۋشيەنگە تاقابىل تۇرمايدىغان بولساق، ئەگەر ياپونىيە ئەتىلا يادرو قوراللىرىغا ئېرىشىدىغان بولسا، ئۇنداقتا نېمە ئىش يۈز بېرىدۇ؟ ئۇلارنىڭ، يەنى ياپونىيەنىڭ ئىقتىدارى بار. ياپونىيە بىر كېچىدىلا يادرو قوراللىرىغا ئىگە بولالايدۇ. جۇڭگولۇقلارمۇ ياپونىيەنىڭ مۇنداق ئىقتىدارلىق دۆلەت ئىكەنلىكىنى ئاللىقاچان تەن ئالغان بىر دۆلەتتۇر. بىز يۇقىرىدا كۆرسەتتۇق ۋەتەنداشلارغا، ھېلىقى ئالتە دېڭىز ساقچى پاراخوت، دېڭىز ساقچى قىسىملىرى پاراخوتى خىتاينىڭ بۈگۈن 13كە يەتتى. شۇنداقلا ياپونىيە ھۆكۈمىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۇڭگونىڭ ياپونىيە توكيودا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئارقىلىق جۇڭگو ھۆكۈمىتىگە 3 كۈن ئىچىدە ئالتە قېتىم ئۇلتىماتوم خاراكتېرلىك، يەنى جىددىي ئاگاھلاندۇرۇش شەكىللىك بايانات ئېلان قىلىپ، نارازىلىقىنى بىلدۈردى. دېمەك، ھازىر شەنبە كۈنى باشلانغان بۇ ھەرىكەت بۈگۈنگىچە بولغان ئارىلىقتا خىتاي ھەربىي پاراخوتلارنى بۇ رايوندا كۆپەيتسە كۆپەيتتىكى، ھەرگىز ئازايتمىدى. خىتاي نېمە ئىش قىلماقچى؟ بىر تەۋەككەلچىلىك قىلماقچىمۇ؟ ياكى جەنۇبىي دېڭىزدا دىپلوماتىيەدە مەغلۇپ بولۇپ، شەرقىي دېڭىزدا ياپونىيە تەرەپتە بىرەر ۋەقە تېرىماقچىمۇ؟ زادى جۇڭگونىڭ خۇي پەيلىنىڭ نېمە ئىكەنلىكىنى ھازىر بىلگىلى بولمايدۇ. لېكىن ۋەزىيەت ھازىر شەرقىي دېڭىزدىكى ۋەزىيەت مانا مۇشۇ ھالغا كەلدى. ئەمدى جۇڭگونىڭ ھېلىقى باشتا ئېيتقاندەك ئوخشاشلا ئىككى ئۇرۇش مەيدانىدا بىرلا ۋاقىتتا ئۇرۇش قىلىشنى سىناق قىلىۋاتقانلىقىنى يۇقىرىدا بىز خەۋەردە كۆرسەتتۇق. ھازىرقى ۋەزىيەت ياپونىيە، يەنى شەرقىي دېڭىزنىڭ ۋەزىيىتى مانا مۇشۇنداق بولۇۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.